جی پاپا ہور منڈے شنڈے بنائی رہے، تے منڈے اتھا عوام جیڑی اچھنی نا جی، بڑے بڑے آنے دوروں اچھنی ہے۔ تساں کدھر آئے ہو اج؟ نہیں، منڈے کن جی، کھانے پینے ماری ہوں۔ کیا گھر والے نہیں پکائی دینے؟ گھر والے پکائی دینے، انہیں منڈے کن تے اچھے اج۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی نئی ویڈیو کے نال۔ تے اس ویلے جی میں موجود ہاں جی، اور روڈ نے اپر موجود ہاں، میں بھی موجود ہاں۔ تے اے تے رہنا ہی نہیں نا، اے سب باہر نکلو تے پہنچی اچھنا نال۔ تے باقی اج اساں موسم چیک کرو جی، موسم جیڑا ہے نا جی، او انتہائی خوبصورت ہوئی چکیا جی۔ سورج اس ویلے جھڑاں وچ ڈبیا ہوا، عوام وی اگے پچھے جائی رہی ہے سیاکھ روڈ سوں ڈڈیال نی طرف، کیونکہ عوام وی باہر نکلی نا جی، موسم کی انجوائے کرنی ہے نا، سارے حال گھراں وچ وی نہیں ڈکے رہنے، اساں وی ہن باہر نکلتے ہیں۔ تے باقی اے جیڑا موسم ہے نا جی، انتہائی خوبصورت، اسی کی تے ظاہر اساں انجوائے کرنا ہے، گھر بہی تے ہی اسی کی ضائع نہیں کرنا۔ تے باقی ہن موٹر سائیکل کرنے آں۔ تے اساں اس ویلے آئی گئے آں جی زمان چوک نے ایریے وچ، جتھے اساں کی بھوک شوک لگنی نا، پھر اساں اسے ایریے آئی جانے آں، کیونکہ اساں کی اتھے کسے ویلے چاول لبھی جانے، کسے ویلے چاہ لبھی جانی ہے، نظام چلنا رہنا، کیونکہ علاقہ جیڑا ہے جی او امیراں علاقہ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ امیراں تو کیا مراد؟ مطلب کھانے تے پلانے والے لوگ اتھے رہنے۔ اس کا مطلب ادھر ساڑے پاسے کون رہنے؟ ادھر غریبی چھائی ہوئی ہے۔ کی ہاں؟ ظاہر ہے، بھوک لگنی تو اساں ادھر آئی جانے آں، یا کھانے نا ٹائم ہونا تو ادھر آئی جانے آں۔ میں ماشٹر، ماڑی بیٹری لو۔ اللہ اس طرح۔ ساڑی بیٹری لو ہے، ساڑی بیٹری فل کدوں ہوئی سی ہے؟ تائیں یہ شکل ہے۔ بیٹری لو ہوئی تے تکو کیا حالات ہوئی گئے نے؟ تکو رنگ بھی کالا سیاہ ہوئی گیا نے۔ جب تک کیا چکر آ؟ کوئی روگ تے نہیں لگا ہونے؟ جی؟ تو کوئی روگ تے نہیں لگا ہونے؟ لگنا تے ہے جی۔ تے فون ہی کیاں نہیں نکلنے باہر؟ نکلی چھوڑا باہر۔ انہیں نکاح ہویا بھائی انہاں نوں۔ ہیلو۔ او ہیلو پاپا، اسا دنیا ہی رہنے ہو نا؟ جی، جی۔ باہر نکلو نا فون چوں۔ اے نکلی ہیں باہر۔ اسی رکھی رہو ہے۔ کیا کری رہے ہو؟ ویڈیو لائی رہے ہو؟ ہاں۔ سروس فل ہونی اس ٹائم۔ فل۔ کوئی بندے سی ہے، کھانے پینے نا بندوبست ہی ہے کون؟ ہے نے نا۔ ہاں ہاں۔ چھولے مکی گئے۔ چھولے مکی گئے۔ مکی گئے تے چھولے خالی رہنے۔ چمچاں دو دو مارساں چھولے نے مڑی گھر۔ چاچے نے چھولے تو مشہور ہے نا، ایک گل تو ہے۔ چاچے نے ہر چیز مشہور ہے۔ چاچا چپس کھوالی اڑے نا۔ ہاں، چپس بھی آیا نے۔ کھوالی اڑے۔ ایک چاچا دوئے چاچے گیا ہے۔ ایک چاچا۔ دیر جتھے گئے اتھے جاؤ نا۔ تے پھر میں چپس کھوالساں، برگر بھی نال کھوالساں۔ چاچے نے ہونے آ پتریے بھکھے مرن۔ لعنتی چاچے نے پیسے سارے پر۔ ہاں، چاچے نے ہونے آ پتریے بھکھے مرن۔ غلط تساں بولیا۔ کیا غلط بولیا؟ پڑھے لکھے ہوئے ہیں، ایسا لفظ آپ کے منہ پر سوٹ نہیں کرتا ہے۔ بالکل۔ چاچا، نیرا بھی پینا پیا، کوئی سوچو نا۔ سوچیا نا، بارش بھی آئے گی۔ بارش تساں ڈاری اور سنبھالے۔ فون چارج لاساں تے آرام نال، تے پھر مڑ جس طرح بات کی تے پھر گپ پھر ہوگی۔ فون چارج لاسو۔ ہاں، ہاں۔ چاچے نے اپنی بھی بیٹری لائی، تے فون نی بھی بیٹری لائی، تے چاچا دا او دا نسی جلے۔ اساں کیا کیتا؟ اساں ہن مچھر ہی کھاسی ہے جی۔ اساں کی اگے ہی مچھر کھانا پیا۔ ہائے ہائے، اے تساں جا تکی کنا جی، بالاں نے نیچے کتنی سوئی کٹے ہوئی اتھا بڑی گیا مچھر، خارش اتنی ہونی پی نا۔ تے خارش بھی آنی، خارش اتھا نہ کر، نہیں تے زخم ہوئی جاسن جی۔ ککڑ بھی آئی گیا میدان وچ، اج کل آئی ہے۔ اوہو، بانگ دے، بانگ دے، دے دے بانگ۔ نسی جلے، کوئی کھانا ہی پینا ہی، چاہ شاہ پیسے، کوئی چاول کھاسے؟ نہیں کھانا؟ چل پھر جا، کیا ہوئی سکنا، شام نا ٹائم ہی، ڈبے جائی تے بند ہی ہوئی جا۔ اس ویلے جی میں موجود ہاں جی، او زمان چوک نے ایریے موجود ہاں، تے جس جگہ موجود ہاں جی، او ہے ہوٹل۔ ہوٹل سی ہے اتھے گلاب شریف ہونا سی، اج کل ناں اس نا چینج ہویا۔ اتھوں اساں کی آرڈر ملیا کہ تساں کی نہیں چھو جی منڈے، تے پیسے تے ماڑے کولوں ہی دینے پیسن، اس دینے کونی ہے۔ ظاہر ہے اگے بھی کئی دفعہ منڈے کھلے، پر اساں پیسے شیسے کون لبنے۔ تے باقی ہن منڈے شنڈے گھننے آں جی، کاؤنٹر شاؤنٹر پر جلنے آں۔ تے اج منڈے جیڑے کھاساں، او اپنے کول ہی کھاساں۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ، کیا ناں ہے؟ جی باس۔ کیا ناں ہے سر؟ شفیق۔ شفیق۔ استاد جی، منڈے چاہیے نے۔ منڈے؟ ہاں ہاں۔ اتھے لبنے منڈے؟ منڈے، بہت منڈے۔ منڈے، منڈے۔ ایک بار جی۔ ہاں؟ منڈے دسو نا ہوندا کی ہے؟ روٹی۔ روٹی۔ وہ جی سامنے تندور۔ تندور تے جانا پیسی۔ اوہو۔ کیا بھیا جا اسیں بانے والا سی نا منڈیاں نہیں۔ او ساڑا بندہ وی اسے طرح سی ہے، جہاڑا بندہ سی ہے۔ اسی آپو پتہ کون سی ہے کہ منڈے لبسن کتھوں، اس نے بھیجی ہوئی ہوٹل ہے پر۔ ہن اساں آئے ہاں پار، اتھوں ہن اساں گھننے جی منڈے۔ استاد بڑے بزی ہے، ٹائم تے دینے کونی۔ منڈے ہی پرتی جانے، پرتو پرتی لگے ہوئے۔ اے نہیں آخنے پچھی کنا استاد نے کیا چاہیے۔ بسم اللہ کرنا جی، کیوں نہ پوچھاں محترم، تساں کی نہ پوچھاں، تساں کس کی پوچھاں؟ استاد جی، کیا حال ہے؟ الحمدللہ۔ اتھا ہن ٹریفک نی آواز، تساں تو آواز اچھنا کونی ہے۔ کیا نام ہے ماڑے پرا نا؟ جی، محمد ارسلان۔ محمد ارسلان۔ فرام؟ فرام گجر خان۔ بڑے دوروں آئے ہو اتھا عوام کی منڈے کھوالنے واسطے۔ کیا کریے جناب، عوام۔ اتھا نویں ورائٹی آندی نے، کتنا ٹائم ہوئی گیا اتھا؟ تقریباً ہوئی گیا ڈیڑھ دو مہینے۔ ڈیڑھ دو مہینے۔ عوام پسند کری رہی ہے؟ جی، جی، الحمدللہ۔ ماشاءاللہ، منڈیاں کوئی سائز نکا نہیں؟ نہیں، چھوٹا چپاتی نے منڈا بڑا لائی گیا، کوئی مشکل نہیں ہے۔ ہاں۔ جی، جی۔ چلو، جس واسطے جلے اس واسطے اتنے ہی بوئے، اساں کی زیادہ انتظار نہ کرانے۔ بالکل جی، بالکل۔ اور تو پاپا پچھے آنے بائے بائے۔ ہائے ہائے کری رہے ہو یا بائے بائے کری رہے ہو؟ بائے بائے۔ کیا آخنے بند کری رہے ہو؟ زیادہ نہ بنا۔ اے پاپا بھی زیادہ سیانا ہے جی، ہاں، فون بند کرو، میں ویڈیو ہی اچھنا پیا۔ چلو، منڈے شنڈے گھننے آں جی، 10 اساں منڈے گھننے۔ انہیں ہی لانے آں، پھر موٹر سائیکل، پھر پہنچنے اگلے نے گھر۔ مہمان بنتا سا، اس بندے نہیں آیا، دو منڈے گھنی چھوڑیا۔ ہن بہت۔ استاد جی، اک منڈے نا ریٹ کیا؟ پاپے، چھوٹا 10 روپے، چھوٹا 20 روپے، سوری، بڑا 40 روپے۔ اس کا مطلب ہے ساڑے واسطے روٹی ٹھیک ہے؟ نہیں، جسے تساں چوائس ہے، عوام نی چوائس اپر بنانے ہیں نا۔ تے جا پسینہ سا بگنا پیا، اس طرح ذائقہ اگر بہو وچ تے اس طرح کیا کرنے، بندے نہ کرے۔ عوام پسند کرنی ہے۔ ہاں، پسند تے کرنی، ظاہری گل ہے، عوام پسند کرنی تے اچھنی ہے۔ کتنے کتنے دوروں؟ دوروں آئے ہو، پسند کیتے تساں تاں آئے ہو۔ میں دوروں کونی آیا، میں اس مہمان سا، اس گھر جائی رہیا سا دعوت کھانا سا۔ تے کوئی مہماناں کئی واری پئی جانی ہونی ہن۔ اے چنگا ہوئی گیا سا، بھی بائی جا کے منڈے کی نہیں گیا، ہماری بچت ہوئی گئی ہے۔ ہاں، بچت ہوئی۔ تساں نے جیب خرچ بھی آیا نا محترم۔ ظاہر ہے، چلو۔ تساں بھی گھنی جاؤ، تو بھی گھنی جاؤ۔ نیکسٹ ٹائم سب پورے کری گھنسو ہے۔ ہاں، ظاہری گل۔ ماشاءاللہ، اساں تک جی پاپا ہور منڈے شنڈے بنائی رہے، تے منڈے اتھا عوام جیڑی اچھنی نا جی، بڑے بڑے آنے دوروں اچھنی ہے۔ استاد جی، کتھوں کتھوں عوام اچھنی ہے؟ یارا جی، سچی گل بات کرا، پچھیا کوئی نہیں عوام کولوں، لیکن اچھی تی آخنی جی، بڑے دوروں آ۔ عوام کی دیا کرو نا ٹائم شائم۔ ٹائم تو عوام کی دینے آں۔ انہاں پچھیا کرو نا، ذرا عوام گول ہوسی ہے، پھر تساں چھری چلاسو نا۔ یہ گل پاپا۔ جی پاپا، یہ گل ہے۔ سب کوئی کئی جا سوں آئے ہو؟ کتھوں آئے ہو؟ اساں آئے آں اتھوں نالوں۔ اتھوں نالوں؟ آرا جٹا سوں یا زمان چوک سوں؟ زمان چوک۔ زمان چوک۔ کیا ناں ہے تساں؟ حمزہ۔ حمزہ۔ تے پچھے ایک اور نکا ہے جی، ساڑے نال موجود۔ تساں کیا ناں ہے؟ اویس۔ اویس۔ کیا جا سوں آئے ہو، منڈے کنے سے؟ رٹے۔ رٹے سوں۔ اے تساں تے کون اس نے گمانڈیوں آئے۔ منڈے پسند کرنے ہو؟ اج پہلی واری جلے نے یا روز ہی کھانے ہو؟ کدے۔ او تو روز ہی کھانا ہونا۔ کدے۔ جدوں گھر آلے دل نہ ہوئے پکانے نہ ہے۔ ادوں۔ اے پاپا ہور آئے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک، سب ٹھیک ہو؟ کیا نام ہے ہمارے پاپے نا؟ سہیل۔ سہیل؟ جی، جی۔ کیا جا سوں؟ میں سرکاری ہسپتال ہے۔ سرکاری ہسپتال میں پیچھے ہے؟ جی، جی۔ کدے ٹیکہ لگا اتھوں ہسپتال ہی کونی؟ دو باری۔ ہاں۔ تو ہور تو بے بار ٹیکے لگنے تھے۔ بیماری دور ہوئی کونی؟ بیماری دور ہوئی جانی بندے نی۔ تساں کدھر آئے ہو اج؟ نہیں، منڈے گھن جلا کھانے پینے ماری ہوں۔ کیا گھر آلے نہیں پکائے دینے؟ گھر آلے پکائی دینے، انہیں منڈے گھن جا چو اج۔ ذائقہ نہیں گھر آلے تھاں چ؟ چیک کری گھن۔ ہاں، چلو آ کے چیک کرو، نویں ورائٹی آئی ہے ڈڈیال وچ۔ چیک کرنا چاہیے۔ چیک کرنا چاہیے۔